كامل. ولا تربي ولا تربي je pense que le verdict est tombé. Bon, باقي 19h بيدي شوف ربي صافي 2 جور نكونوا نلا derrière les détenus نغيطفن arbitrairement الى مارش du 19 juin باسني الجمعة عندها et puis je pense plus de 200 apparemment 260 manifestants يطير في الناس الجمعة عندها سلحقن بوينت 14 خمتنا غارد افيو اني هسا بوينت ميد باش هذا عندين اون جوستيس بون خمناس دي زاكوزاسيون بون ديفيرونت شويه بارابور لي زاكوزاسيون نزار وقبل صافي خطا بليس دون اني نكون نقلا دوفون دي بروسي اميغيان اون الجيري
الساقي ثورق لا سي البروميي بروسي راه خدمن الولايه تيزي وزو ابري لا مارش لا 70e après le confinement c'est la première عندها خدمن لي زاريستاسيون باسكو بيان افون ولاش لي زاريستاسيون ديال الولايه تيزي وزو فري ذاكيا صافي ديال زمادني سي ان بروسي تيست خدمن داكي تيزي وزو نكي بارابور الدوسيي ادوالا غساكيا زعما غادي كان اون جينيرال كو الدوسيي مثلا في وحدس لي زاكوزي نار لي ديتوني بوين ساكيا اني ديرنيير في واحد انسان عندها لدنا في دي زاكوزاسيون اربيترير c'est des dossiers vides parce qu'il a s'accusé selon la loi السنة في خدمة ظنا فرزيض خاطر ويجي تبعنتن بلي رزان تكاروس لا بوليس ويجي تبعنتن بلي اتاكينا وثن لي زاجون دو لا فورس بوبليك عندنا وضع الدوسيي عندنا دنف ميم لي فيكتيم الدوسيي يجي وسن داخلين ويجي يوسن الساقي devant la justice les accusés et ils ont rien à faire dans le dossier داكي غادي نفهم بلي سي دي دوسيي فابريكي كونتر لي مانيفيستون داك دي تيزيوزو عندنا نفهم ديغنيا باللي سي دي زاريستاسيون بور ميتر فان بور الحراك دي تيزي وزو خاطر لو كان بصح لانت دي زاكوزاسيون ناغ لان دي دوسيي ساكيا ميم نكونيا دايور كي جو تروف لو دوسيي كيا سي ان سامبل دوسيي ما قار تبغي تاخذ السينما مشى تاخذ تبغي تاكوزي يون او يا سي دي زارتيكل يون عن باش تصغليض فريمون داخل القانون وتكوندانيض باش يدير ثاني يعني في الاخر لي ريكيزيتوار دو بروكيرور عندها يسلحق 5 كونفيرم بور دي شوز يعني ديجا ميم لي زاكوزاسيون يسنف كان وسلحق نتا هذه القانون 5 كونفيرم صافي نتا يوسد كان هكا سقروي صغلي سيد 5 كونفيرم مي عندها الى بليدي pour le Hajj Sahih, pour le confinement. Déjà, même il a pris Douarines, il n'a pas touché même des accusations. Il a pris directement le Hajj Sahih. Nous connaissons ça, toujours on dénonce ces pratiques du pouvoir. Il a قد حبسن ce genre d'affaires parce que خدمنا غير الشغل تغلى صح الشغل اللي تخدمن باش هثا جن ان اوكيبي صافي 3 جوريا الى نكون devant le commissariat central devant le tribunal et بالصحيح عندنا في الساعه مازال ساعه يوفان الى قد نخدم باسكو الحراك كيا يتراجويا اقلا يتلمسيس il faut reprendre le حراك il faut reprendre nos revendications il a قد نوض les objectifs là mais nous finir toujours ils essayent de dévier اين في دفاع الشعب نكون يا مساكي غادي toujours notre combat avec notre engagement en tant que collectif des avocats, toujours avec le peuple, avec les guerriers, on va l'accompagner. Espérons bien à ce que c'est le premier procès. C'est un procès équitable. La décision à la faveur de notre jeunesse, à la faveur des manifestants de Tizi Ouzou, parce qu'en cas de fraude, une décision défavorable, automatiquement, l'objectif insane باش ويظن تصفرنا لي فوندردي بروشان نكون on va lancer on va ils vont utiliser la justice comme arme contre les manifestants هذا كيسمع غادي نغي وسا ثان ميرث وين يكون ويا ثان ميرث بور سيت غروند موبيليزاسيون ثان ميرث بور تو لي افوكا اي دو سان سيغيان باش بور سوتينير سوا لي فامي دي ديتونو لي مانيفيستون الدنيا افوز يقرزن اكن مثلا لو كومبا نكمل افوز الكفوس وثان ميرث